اقوام متحدہ ءِ پاکستان ءِ مستقل مندوب منیر اکرم ءَ گوشتگ کہ کشمیر پاکستان ءِ اولی ترجیح ایں۔ جنرل اسمبلی سیشن ءِ نیام ءَ بھارت ءَ گوں ہچ سائیڈ لائن گند ءُ نند شیڈیول نہ ایں۔ رسانکدر ءَ گوں تران کنان ءَ آئی ءَ گوشتگ کہ پاک افغان سیادیانی تہا گہتری آرگ ءِ واستہ گراؤنڈ ءَ کار کنگ المی ایں۔ منیر اکرم ءَ گوشتگ کہ مزن وزیر پاکستان اقوام متحدہ ءِ جنرل اسمبلی ءَ بہر زوری ءُ گشتانک ہم داں۔ ہاسکر پاکستان ءِ معاشی جیڑہانی درگت ءَ اے دگہ ملکانی سروکاں گوں تران کاں۔ شش اہمیں سمٹ میٹنگز باں ءُ دیمروئی، کلائمیٹ چینج ءُ جان سلامتی پڑ ءَ وبائی نادراہی گرودار، پرائمری ہیلتھ کوریج ءُ دری کارانی وزیرانی گند ءُ نند بی ءُ اہمیں ایشوز زیر بحث باں۔ اے گند ءُ نند ءَ گروپ F77 developing countries, OIC اسلامی کانفرنس، SCO ministers meetings ءُ بائی لیٹرل ءُ ملٹی ریجنل آرگنائزیشن ءِ دیوان باں۔ منیر اکرم ءَ گوشتگ کہ اے دیوان ءَ چہ پاکستان ءَ باز فائدگ بی۔ اقوام متحدہ ءِ سیکرٹری جنرل ءِ نیمگ ءَ چہ پائیداریں دیمروئی ءِ ہدف سرجم کنگ ءُ دیمروئی کنوکیں ملکانی کمک ءِ واستہ فنڈز 500 ارب داں گیش کنگ باں ءُ ایشی ءِ پروپوزل ہم پیش کنگ بی۔ کہ یہ ایک خاص ہفتہ ہوتا ہے جسے کہتے ہیں ہائی لیول ویک، اور یہاں اس ہفتے میں کوئی 10 ایک فارن منسٹرز کے مختلف اجلاس ہوں گے، جیسے کہ گروپ آف 77 ڈیولپنگ کنٹریز کا اجلاس ہوگا، OIC Islamic conference کے ہوگا، SCO کی منسٹرز میٹنگ ہوگی۔ تو یہ ایک موقع ہوتا ہے ملٹی لیٹرل اور بائی لیٹرل ڈپلومیسی دونوں کے لیے۔ اقوام متحدہ ءِ پاکستان ءِ مستقل مندوب منیر اکرم ءَ گوشتگ کہ پاکستان ءَ IMF programme برجاہ ایں۔ اے درگت ءَ جنیوا ءَ پاکستان ءَ 10 ارب ڈالر دئیگ ءِ بیسہ دئیگ بوتگ ءُ ایشی ءِ سرا ہم فیصلہ زورگ بی۔ ایشی ءَ ابید افغانستان ءِ بابت ءَ خطہ ءِ ملکاں گوں شور ءُ صلاح کنگ بی۔